تاں تہاکوں اساں ہک ٻئی اپڈیٹ اے ݙیوݨی ہے کہ اساں گھدی ہے ڳاں۔ ڳاں گھدی سے، تہاکوں ݙکھینے او ڳاں تہاکوں کیویں پسند آندی ہے، کنی ساکوں تاں ٻہوں ہی پسند آئی ہے، کیونکہ اساں اوندے تے پیسے ٻہوں سارے بھرن۔ تے اساں اوندے تے پیسے تساں چیک کر ݙکھائے، ڳاں ݙکھائے کتنے دی ہوسی، تے ساکوں کمنٹ تے اوندی قیمت لازمی ݙسیسو۔ تے اساں تہاکوں انشاءاللہ ݙکھینے ہیں ڳاں۔ تے تساں آپ ہی چیک کرݨی ہے۔ تے کتنی قیمت دی ہوسی پئی ڳاں، ساکوں تساں قیمت لازمی ݙساوݨی، انشاءاللہ تہاکوں ڳاں لازمی ݙکھینے ہیں۔ سما، ڳاں ٹھیک ہے؟ ہیں؟ ڳاں ٹھیک ہے میں سما؟ اے ودی ڳاں ہے۔ ٹھیک ہے ڳاں؟ چوکھے پیساں دی ہے؟ ہیں؟ کتنے دی ہے؟ اے ٻئی ہے؟ ہاں، ٻئیاں تاں ڈھیڳ ہن۔ ہاں، ٻئیاں ڈھیڳ ہن۔ ہاں۔ آ وڑی وی جرسی نسل۔ ڳاں تاں بابل ڳاں دی نال دی ڳاں ہے۔ چا گھنے ہو؟ بس اتھے رکھ، اتھے رکھ چا منجے تے۔ بس ٹھیک ہے بھائی سائیں۔ سائیں لا ݙیو، ٹھیک۔ اے ݙیکھ ساݙی ڳاں آ ڳئی ہے، تہاکوں ݙکھینے ہیں۔ تساں اندازہ لاؤ بھئی کتنے پیساں دی ہوسی۔ تے فی الحال اے ہالے ڳبھݨ، روکڑ کونی۔ ڈالے توں لاہندی پئی ݙیکھ۔ ماشاءاللہ، ڳاں تاں چنڳی ہے۔ استاد کول میں رسا نہیں کھلدا، بس کھل ڳئے، کھل ڳئے رسا، رسا کھل ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ پڑھ کے لاہندے پئے ڈالے توں۔ تھیم گھنے ڳاں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست الطاف بلوچ تے تہاݙے میرے یوٹیوب چینل۔ تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے نال گھنٹی دے نشان کوں آل تے کلک کرو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے توڑیں پہنچدی رہوے۔ تے تساں ٻہوں وی افسوسناک واقعہ سݨدے پئے ہو کہ جیڑھا کہ واقعہ ساݙے میانوالے دے وچ پیش آئے۔ تے اتنا ظالم باپ اساں کݙاں نہیں ݙٹھا جیڑھا اس یعنی کہ کیتی ہے، حال حقیقت کیتی ہے۔ تاں اوندے نال سارے پورے پاکستان دی وی عزت وچ نقصان تھیا، کیونکہ اس ٻہوں ہی گھٹیا کم کیتا ہے۔ تے نال اس ان گھٹیا کم کیتا کہ اپݨی 7 ݙیہاڑاں دی ٻچی کوں اس نے گولیاں مارین، فائر کیتن۔ تاں اے سارے واسطے ٻہوں وی گھٹیا ڳالھ ہئی پئی، کیونکہ اے اس نے ٻہوں غلط کم کیتا۔ اگر او اپݨی ٻچی کوں ناہی پال سڳدا، پسند ناہی ہوندی، تاں او کہیں کوں ݙے ݙیوے ہا۔ تاں اے جیہے لوک، ٻہوں پیاری ٻچی میں ݙٹھی آ، ماشاءاللہ۔ اے جیہے لوک ٻہوں لوک ودے ہوندن جیڑھے ٻچیاں کوں چا گھندن، جیندی اولاد نہیں ہوندی تے اولاد کیتے او ترسدے ودے ہوندن۔ تاں اس درندگی والا کم کیتا، ٻہوں غلط کم کیتا۔ تے ساݙا وی حق بݨدا ہے کہ اساں جیڑھی عوام ہے ساری رل مل کے اساں اوندے خلاف احتجاج کروں۔ تے اڄ میں وت میڈیا تے ݙیہدا پیام کہ اوکوں پولیس گرفتار تاں کر گھدے، او ضلع بکھر دے وچ آ کے چھپ ڳیا ہئی، لیکن اتھوں وی پولیس اہلکاراں نے اوکوں کوئی فون دے ذریعے ٹریس کر گھدے یا شناختی کارڈ دے ذریعے ٹریس کیتا نے، تاں اوکوں وی اتھوں چا گھدا نے، تاں گرفتار تاں تھی ڳئے۔ تے ہݨ اڳاں ݙیہدے ہیں بھئی اوندے نال ݙیکھاں کے بݨدی ہے۔ تے ساݙی اعلیٰ حکام توں اے اپیل ہوسی کہ اے جیہے درندے کوں سخت توں سخت سزا ݙتی ونڄے، کیونکہ اس پورے پاکستان دی بدنامی کیتی ہے۔ تے انہیں درندے کوں سخت سخت سزا ݙتی ونڄے، کیونکہ اڄ اس وی کیتا ہے، کل اوکوں ٻئے وی ݙیکھ کے، اگر او بچ ڳیا تاں اوکوں ٻئے لوک وی ݙیکھ کے ایویں کریسن، تاں اوکوں سخت توں سخت سزا ݙتی ونڄے۔ تاں اسے ٻہوں غلط کم کیتا، کیونکہ اے سارے پورے معاشرے دی بدنامی ہے۔ تے ٻچی تے اللہ پاک دی باعث رحمت ہوندی ہے۔ تے ہر کوئی دعا منگدے کہ اللہ ساکوں ٻچیاں ݙیوے، کیونکہ ٻچی وی ماء پیو دی آسرا بݨدی ہے۔ تاں اسے ٻہوں غلط کم کیتا ہے۔ تاں اساں سارے اعلیٰ حکام دے اڳوں، ڈی پی او صاحب دے اڳوں، آئی جی صاحب دے اڳوں، وزیر اعلیٰ دے اڳوں گزارش کریسوں کہ اوکوں سخت توں سخت سزا ݙتی ونڄے، تاکہ معاشرے اچ کوئی ݙوجھا بندہ اے جیہاں کم نہ کرے۔ تے اتھائیں کرینے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرینے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو تے دوستاں نال شیئر وی کریسو، تاکہ تے سبسکرائب آل دے نشان، گھنٹی دے آل نشان تے کلک کریسو، تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے توڑیں پہنچ ونڄے۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ لڑو، ہپے لڑدے کھڑے ہن کتے، ہݨ تاں کھڑ ڳئے چپ کر کے۔ او ݙے۔ او ݙے۔ منہ میں ودے نا۔ سیما تے آندا نا، سیما تے۔ جی۔